تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 645. در این برنامه هنرمندان احمد عبادی، علی اصغر بهاری و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا می‌نوازند. Thank you. پایان برنامهٔ شمارهٔ 645 تکنوازان.